بسم الله وكفى السلام الله عليكم مدن ريال إيمر ويند على ذا الدون كمال والبوت كجوكتان دقالك اللفتة قرين يا حسن الشيخ محمود أيانو دبهينا دي إلهي أكرر على النقضة وحي يكسو أكرر لكن عود كايدين كسو هورو مري بحاوي ولاشن أولا شيء ديل أو مريفلي قومية دا ميلان وما أركي سيمعنه كدر دريي ملشيات كي سالبالار وهرك عايي داهر أمين جيسو وكيلنا وقاها حسن الشيخ محمود عايديد كير مر لبادي مرسد حاد وحاندين لان نايكو سو دو هذا داقي استياشا يداود ياشا قيمها يقايا لهاو ورباهين تيني كوبهاو داي ساوثن ميديا كوبرايشن ومرول باد كاشان ورك حقيقوين كاه سياسة دا استيدان يكو ايسو قول اسرا سبين يجيس كافريكا سيكستو ادينو داوان ايسان يميلو البواد انك فيرسان ايسان با ليبان الدنيا قربا قضبكو كوبان ايان كور مريد دوننا بلس لكن يعني قضبدا وحي نودن بين دونا قضبك وقوين باللفتة قرين عيارتي حسن شيخ محمود ماشا اي مريسو تاوانو ماركي سيكو بحي دوننا بل سوى حانش على استينا انكو رمرو نكال ايرادو حسن شيخ محمود علادي او نحدي بيلاها الصوماليات ماشا اي مري سوان ان بدن ان كد ديغيني قبل كقل قدود هالك اي درس اسكا قلان بيشا مرصده اي بيشا وعيسلي او كترسان بيشا وي عيدما او ديري مدحوينها الصومالي او بيشي ساح waxay meeshaas ku soo qafaasheen nin murusade ah oo xoolihiisa la jooga oo beertiisa la jooga oo markaysa meesha qorigiisa ku ardiyeysta ayay soo qabteen waxay yiraahdeen shabaab ba tahay kelmadda shabaab waxa weeye waa la isku shaabadeeya waana la isku dhibaateeya ninkii macawisleydi xasan sheekh maxmuud uu diray waxay isla ahaa way soo qabteen waxayna u soo gudbiyeen dawladda Soomaaliya waxa weeye ninkii isagoo shabaabaysan ayaa la soo gudbiyay waan in miskiino beertiisii joogay sida warbixinta aan ku hayno murusade waxay dhahayaan sidaan dawladnimo ma ahan inoo ma cuntanto waa dulmi iyo gardaro murusade iyaguna waxay soo afduubteen laba nin oo beesha abgaal ah ayay soo afduubteen oo shacab ah guri bay ku xidheen katiinad bay ku xireen marka walaalayaal dulmigaasi yaa ka shaqeeyay bal aanu eegno murusada iyaguna kuwa ay soo qabsadeen waanu eegi doonaa hadii Ilaahay uu ka raali noqdo waa kuwan ninkan lugay ka xireen iyaguna xaafadooday geysteen sawirkaas uma jeedid hadaa rabtidna Facebook waa ku soo dhigi karaa waaya nin kale ayaa jira oo isaguna markay seemacni abgaal u dhashay oo la soo afduubay arintan masalana hadii ay kula fududahay wallahi masalana waa kan iyaguna lugahay ka katiinadeeyeen meel bay ku xidheen waxay dhayn hadii qof shacab ah magaca dawladeed tuuta inta loo gashay qarankii Soomaaliyeed lagu soo afduubtay shacabkeena de awalna go'doona la galiyay anagana shacabka shacab aan u afduubayna waa kan waa nin weyn oo beesha abgaal u dhashay oo shacab ah ayay murusada iyaguna afduubteen walaalayaal marka fidnadan ayaa ka shaqeeyay alfidnu naaimatun fidnadu way hurudaa qofkii toosiyana nacalad ku dhacdo marka madaxweynaha Soomaaliya inuu ka shaqeynayo dagaal sokeeye beelaha uu isku diraayo iska celinaya iska celi uu ka shaqeynayo Soomaa aragtaan iyadoo shirki garowe lagu qabtay dhammaan dadku ay ka digayaan dalkan inuu qatar yahay waliba waare ninkay dhahaan oo xawaadla u dhashay inuu leeyahay hiraab oo dalkan idinka gacanta ka saaraya qodobadiisa markaa dhageysatid war anagu Itoobiya iyo Masar iyo Turki toona war anaga aan heshiino hadii kale ma sii jirayno war macnaheedu jiritaanka Soomaaliya la isku haysta iyo dadka Soomaalida ahaa waa ka Xasan isagana meeshaas intaas uu ka shaqeynaya meeshii dadku isu keeni lahaa waxayna u badan tahay in murusada iyo abgaal ay isbaabiyaan intaas oo dad haday geeriyoodaan walaaliyaal yaa ka mas'uul ah anagu sheegis baanu leenahay dhibaatadaas uu ka shaqeeyay madaxweynaha Soomaaliya welina masaajidku ku soo taagan yahay wuxuu ku leeyahay beelaha aan la isku dirin markayse macnihii aflagaadada hal joojiyo haddana isaga wixii ka shaqeynaya marka munaafiqada intaas ka weyn
أنا أقول ما قرنايو نبي محمد عليه الصلاة والسلام أنا أقول جاهل بنا هاي علماء الله جو هاران قال الدين تإسلام كا وحين ناشئ جن إن نارته الدركات أيلاد هاي الجنة دون أيلاد هاي الدرجات درجات كويك على كريان نارتنا ويك على هوسيسا مرك منافقو رسولك وحين ناشئ عليه الصلاة والسلام إنك قال كا إلهي إنكري منافق يا عذاب كل دركات كنارته هوس بوجليا وام حي منافق مرك وقفك معركيس فعل كيسي يقول كيسي إسقلافة سيدا أنو كبرناي مدحويناه جمهورية فدرالك الصوماليات ومركي سيدا سيلاد دارتي بيدبا إسكو حاقي إسلام مركي أصلا مركو بيدبا إسكو حاب شيء يريد هر ميلانو واحد باتا بروبليم بلا صومالي أباب الدقال يميت قبيل هبيراتي مجرتو نبدي نقلا ترتيب الدقاء إساقون لعليما سارين بو سيدا سيسوحدين أما سوحيسا أوغو صور دفتي لكن كدب محو سميهي إن قريقي فركيت عيدان أوكو أروريو إن مقالة مقدشة وطيالة أوكا عايو دولة دمائلان يمدحوين اللفتة قرين يمامو الكيسي إلاي حد الدقال كان أوضو عيدا مضو ونبر كتوكتو مير والب الدقال أوكا هوريي هداي تاي بردالي هداي تاي براوي هداي تاي هالك اللويقان واللوين هداي تاي قريولي هداي تاي الدينصور مال حسن شيخ محمود دقال أوسن كريدين مجرو إلهي حدنا أبابلكي أيو كجرا مرك منافق قد النبي محمد عليه الصلاة والسلام قاتم الأنبياء وينوشاقي ولا ليه لسوكو مسوقنا مدحوينهين جمهورية فدرالك الصوماليات حسن شيخ محمود أو تدباتن جرأة ماشي للربين مصلحات إيواناك إنو كشقيو يسو كان صوماليات يأبنمو يلاقسي إنو كتوغو معني شقدي سوكا مردقان إن دادك نقالو أو كقروب صدو إسلامر كان عيدا ماذا قرنك صوماليات أولاي صومالي دا أو كالقيو جيل كصوماليات نبض إبري أو دافيو ماركي سمعني دباتشرين أو كوضا ديقو شعب كصوماليات وأول با صدن كيسانا يقدم بي قدها نقحوتيكو أها دبادنا وحاوية قرب النعس يمال والبا كرة فاتسانا يكوا قربها يوروبتي أمريكا كنول ماانتي دولد أي عرسادان أنشرين أوبتكينا قبلنا شرفت له يويلشين معني جميسي أي كجيران وماركيس معني ضل أي النقدان رجع أي كرجة دجان مركز كاستويا هالطبع أرت مدحوين حسن شيخ محمود ضد كي شلي هوية دربانك وقط ما يقرها فرماجو ودارات ولكن حسن بمشى ناقة بناية هوية حكم قبناية ضد كي لهايو ما أنت وحنو ملينا يا حسن شيخ محمود مالك أنتو كسو جدبي أبقى الجدي سو إسكود راي oo murusada iyo abgaal ayuu maantay waxa weeye sidaas ka dhigaaya wax uu reebay male waxarna waxaan rabaa qodobkaasi inaan meesha ku xiro hadii ilaahayga awood leh uu ka raal noqdo qodobada kooban ayaan rabaa magaalada baydhabo inta u dhaxeysa xaafad loo yaqaan cunay iyo suuqa xoolaha shale tole musibo weyn ayuu ilaahay dadka ka badbaadiyay saddex miino ومينوينك معني باف كدرك اللوغو نقضى لعك ايه اللغة سو ساري ماش هده انت المامي انت او دحيسا ماش هاسي مينوينك سده قرح لهايين حافظة بدن او مقالة بايدبا ايه قبان لها وحانه بالاه ماش هاسي ميل الشباب اي ايمان كران ما اهن ماش هاسي وحاوي وميل كعاقن الشباب اي سو قاران لكن ددكي ديگان كا او دشي ايوم با معني لو سو مري او مينوينك هاسي ماشي قليي مينوين كاسي هداي قرحي لهايين مصيبة ايه هر سيدي لهايين هير وحي لقاري ان ما اركي سي حتى انتينوين كاللدميو دمان وحي انتينة ايباي دبا كجري اه قاسي واللدميي يدو اللدميي حتى وحاوي واللحالين كريواي إلا ايه مركي الدم بسراكيل الهي قعانتو دو وحبري وكسو جدا استيت كمايلان لوياري oo ku guuleystay meenooyinkaasi iyagoon waxyeelo la geysanin oo qirxin inay meeshaas ka soo saaraan waa baaf noocyadii baafka leeka waa weyna ayaa laga soo saaray waxaan rabaa inaan mahadnaqo Rabbul Ciise kasoo ciidamada qaranka Mainland oo maarkayse taktiga iyo meenooyinka aad u yaqaano oo la soo baray oo shacabka Soomaaliyeed ee ku nool magaalada Baydhabo maalintii shalay ahayd khatartaasi ka badbaadiyay naftooda u biimeeyay waxaan leenahay abaalkiina ilaahay in baa gudi kara nafafiyaal maal mod iyo nol buu badbaadiseen kulli ajirkiina waad heli doontaan ilaahay xaqiisa ka xisaabsada wadabkaasi hadaan ka gudubno gabar la dhalatay xildhibaan maxamed abiib ayaa la sheegay ciidamada RRU sirdoonka muusa bixii wiilkiisa uu ka taliyo in ay weerar ku qaadeen
ماركيس جوريا محمد أبيب يعني ولاشي أي دجنتهاي وحنا لقوا أركاي بره بالشدة إن رير كاسي سمران ويل كودي أو حسان الهاية لا أفضو بطي وموسى بيحي وأفضو بطي إلا يهدنا ماركيس معنيه أن لسود دينين حلبان حسان دلي إن لا أفضو بطا شرعي قوحو كقب أذنك بعد أكتهين شرعي هذا أي قرقرتين ماركيس معنيه نمانك ما ملاد الشيكتا إن قويسكي هدنا شعبك هالا وإراري تاسو كردقان باكساشو إيا حد قدب لقو حد قد بايو دات شعبا دات شعبا لقو حد قد بايو تاني دولة دمادو قيب كورو إيا وحا لو يقانو باور كوئرشن إيا ترايبليزم وحا لو يقانو ترايبليزم وحا ليرادا فايرسا لأيو صفرية إيدو القاطة تاني دولة دمادا الدون كهدا عان كنول نهي قالي إسلام أي كود أقمان قيب كومالهان تاني وحانو كتل مامي كرنا إنا إيا ترايبليزم وقبيالات و وشجعشوا وكتقرف الأوديد حق درداسنا كما أمسك كرنا أنت عن هذا لكرنو سومالي لان ديمقراطية بيشجعنا يسي إن يجوا رئيس سوماليا سجاشني كودي مركي دولة دي دحيح بربرتاي ماركيس مملكي ديمقراطية كهنا قاضي قفي عضار شجلي لكن ما أنت يهدي معني نك مدبان كاه مده لغو جراع عايو سي ماركيس جمعة قبيلهان بارلمانك قديسي بقركي إلهي باب بقرة ما أوجاسكي مدبان قريقة لقو ويراريو عنو قيسي يبابور كيسي حدنا سمرانكي معنين نبات قلي لأي هاي ونصيب درع أدوين تاسي عدالد ماهن الدون كانوا أجيدا سومالين أجيدا أنك ورباين تدان نهينا وانو أجيدنا وحالا يابلي حدنا يدو ماركيس معني سمران سيداسي لوغلي بروفيسر أحمد إسماعيل سمطر أو إساقو أه نين سمرون أه إسلامر كاسنا أر لبحي هلا أو ماركي سمعني دوني إنو سياسة دا سوماليا لان قيب كاقر نقضو هران أترتمي مدحوين نمدا سوماليا بلا سوماليا دوني إنو هقاميو أقويانا دا سوماليا دا أقو عانسانا لغو تريو إنو إذا عدا سو إستاقي أجري مصبحي وعالنكي أو سعودبا وقرنكي أو سعودة تاسو فجح إلا ياب كل نقطي داد كرير أودل قد أهان دادك هير سومالي لان ومانتي كي يابن موسي غار أهان ماركي سيمعنيه دادك سامرون كلو يقانو نين كي كسو غايين إن حقو دا وصور دعيه قبل أهان إيه قبيل أهان با نين كي اوغو إل ديرا هدو اوغو أيان درنادي آنو كهدلين محمد أبيب أو حيران بروفيسر معني أحمد إسماعيل سمطر معني آنو كورمين ولالكي بروفيسر عبدي إسماعيل سمطر سومالي لماذا كوين قبل إيه مقالو وسنتر كترسن بارلمانك فدرالك سوماليات أقل كسروة لكن نينكي كوينة أو لغا سوغاي أغو يران إنو أدوضو مظلوم كالدلمان محمد أبيب أو قبل أهان إيا قبيلان إساقي كسو جيدا حتى هدي محمد أبيب أو دالم يهي لقري لكن معني نينكي قبل كيس كسو جيدا إسكو قبل كأهايين إسكو قبيل كأهايين للدلمييي هدو كهدلي واي موسانا نينكي ولالكي معني قد كوريدي أولي go ahead عالنكي سعوداتاي تاسي سمرون فربضان وي ليابين تاسي رير أودل فربضان وي ليابين ولالكا هدو قلدن يهي مركاسي معنيه ووحكالي لكن إساقو الله أفضوبتي شرعيقي لغو تنتي أدو جيديد نينكي أفضوبتي إنا اتراديد very good ما قرانا يعني تاسي قلب كاسي إساقا وحاوي وحاربنا إن آن كقدبنو qodobka kooban ayaan ugu gudbaynaa hadii Ilaahay uu karaal noqdo magaalada Muqdisho caasimadda Soomaaliya xaflad ayaa ka dhacday iyaduna xafladdaasi nimankii raxweynka ahaa ee markaysay jikooyinka uu ku jiray kuwa gar waaweyn la ay ku jiraan oo aad u taqaanaan naagii hilaab ayaa waxay dhahayn ee markaysay musharax ayaan iska soo saarnay oo u taagan u tartamida ee dawladda Mainland kursiga ugu sareeya oo hadda lafta gareen uu ku fadhiyo waxaan rabaa hal mid inaan sheego qofka digil aw miriflaha iyo dadka la degan dhulkan xurbay u yihiin kursiga way u tartami karaan laakiin xamar gudaheeda xaflada lagu qabqabtay ya markaysay macni state ka Mainland lagu bedeli maayo anagu ma aaminsanin mana aaminsanaan doono xaflad xamar lagu qabtay inay wanaag noo soo wado sooyaalka sida aan ku baranay waay moriyanta macnahi jikooyinkooda kuwa ku jiray masiirka
استيت كميلان حمر ميالو مصير كاستيت كميلان عالدار ميالو مصير كاستيت كميلان منيال دو سمرب يقدن لبئي مرير قر يقلن صور إنا مدى سؤغاتان مهم واي منال جوغو حل يدي ضدك اللمرين هبابين لها أنقو حانو ورك دقي سنين أما هلو قدلو أن أرقنو أما هلو حيرو أن أرقنو حدي آت كرسيغاس دنكالي دهي استيت كميلان ميل كميدا حتى تك يدو هوية أنكو دبت جوغين أما حمر حمر شير لغو قبطي مبال لغو آمين كروا مصير كميلان never ever وأيو عاصمة ميلان كمطا الحمر حمر ديغان بان أولا نهي كالبربا سودين تينو أي مرتا لكن حمر عاصمة أمد صوماليات أو دن كده حيسي واي إلا إيه لغا بدلاي أما صومالي أي كاري سانيسو وذا جير إن لو قيب سودو بلسي وحمر لغو سو ولاقي بايدابو لوغا مطالين كرو تاوحان أولا يهي ساقاشن إيه كودي مركي رحوين هوبكا لغا ديغا لدهي دولة دالتي فيلن كاسي حمر ونوغي مادي هوبكا مركا لغا ديغينا داروتك مركي اوسيدا نومراي مدينة الموت اللان قاجن نومجين حولينا لدعي هوبكي انا لغا قادي دولة نمانا لغا قادي وحاوي نباتة حمر ينوغا تيمادي بارشتي مرايكنك اوكينينا يو انك عد عنقبتين تسارتي دكد اوفريستينا حمر هوية هايين ماركي سي ساقاشن يشنتي تضبية طبانكي سبتمبر وحا نقصو الدولي إلاي ديل بكول يعيل بردي يدنقوك معنيه بايدابا يقضو يجبوينك هوية هايين حمر بانا لقصو الدولي ماركي سي توري يتوربورو ماركي عن اسكسو صارني سي دل سي ميلا نوفا جانتي نوفانتي نوفو و إسلانتي حسين عايديد عن بايدابا كقباني إنه كنتر كتابنين ناس كان عانان كتوتوجينين أن صدرنا مع الدهب كذا جبنا مدينة وحنو قرنينا إن ماركي سهادنا أرادي أودد يجو تدي سبنا يسوقك هو كي أردن هاي ستة كونفورت الصومالي هو أود بدن دولة نمدة بنتا هشيس كي نلوجا بحاي نلوجو كلا جميعي حمر بنا لوجو سودولي